Raule. Se kam dhe Raule? Pas ne Raule. Ja. Malgro. Pas mon me da waqt di khar pas batal ke shu. Ya mrizan da seri da ha sari sa mashun de cha sa zanana de cha sa chin. Wa gun doctor da da waqt mon alare shu. Aur matlab da re che po generator kitel nish to che ara ta shu. چاندا وہ کہو ڈاکٹر مریضان کے چاہیے دو سال ہے کشل آلے نوچتیر میں جنریٹر لایا اور اولاد عمران خان سے اسپتال لے اور رہا داوی دی کہ اسپتال آپ کو اسپتال دے خدا زمان حال لے دو کوئی گانا دو جمان اس وقت سپائی کو اسپتالوں میں کنا ہم منگ اخبالی پیسے را دولو کو جنریٹر کے تیل نشتا دا زمان دا اسپتالوں میں حال لے چاندا وہ کہ رامی باہر عمران خان لہم برگاہو چاندا وہ کہ لگونا وہ کم کم بیماران دے والے بیماری انتظار دے ڈاکٹر صاحب کے حوالے کراؤ اس کا نام